السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا ہے، سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ راجدھانی دی کہاݨی دے وچ سب توں پہلے ݙو افسوسناک خبراں، بلکہ ہک افسوسناک جیڑھی خبر ہے، او بلوچستان دی ہے۔ بلوچستان دے وچ پچھلی رات رڑکن دے علاقے دے وچ جیڑھا ہے، ہک مسافر بس کوں روک کے ست مسافریں کوں شناختی کارڈ ݙیکھ کے قتل کر ݙتا ڳئے۔ مقامی پولیس دے مطابق لیویز ذرائع وی ایں ڳالھ دی تصدیق کیتی ہے کہ واقعہ رات ڳئے پیش آئے تے بس جیڑھی ہے، او لاہور فیصل آباد آندی پئی ہئی کوئٹہ توں۔ 15 دے قریب نامعلوم لوگیں نے بس کوں روکیے تے بس دے وچ مسافریں توں شناختی کارڈ چیک کیتن تے ایں دوران ست لوگیں کوں بس توں لہا کے گولیاں مار کے مار ݙتا ڳئے۔ ایں واقعے دی جیڑھی مذمت ہے، او تھیندی پئی، ظاہر ہے مذمت ہی تھیوݨی ہے۔ افسوسناک واقعہ ہے۔ ایں طرح دے واقعات، اے پہلا واقعہ نہیں، ایں طرح دے واقعات ہر ݙو چار مہینے دے بعد جیڑھا ہے نا، آ ویندن سامݨے کہ بس توں جیڑھا نا مسافر لہائے ڳئے تے مار ݙتے ڳئے۔ ٻئی ہک افسوسناک خبر، او پاکستان پیپلز پارٹی دے سینئر پارلیمنٹیرین، رکن قومی اسمبلی نواب یوسف تالپور جیڑھے ہن، او انتقال کر ڳئے۔ چھی دفعہ او رکن قومی اسمبلی منتخب تھئن عمرکوٹ سندھ چوں۔ صدر مملکت، وزیر اعظم، اسپیکر قومی اسمبلی سمیت قومی قیادت جیڑھی ہے، نواب یوسف تالپور دے انتقال تے اظہار تعزیت کیتے تے انہاں دی جمہوری تے پارلیمانی خدمات کوں خراج تحسین پیش کیتے۔ ہک ݙو خبراں۔ ایں توں علاوہ جیڑھی خبر اڄ بانی چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب نال ملاقات نہ کراوݨ دے حوالے نال توہین عدالت کیس دی سماعت اڄ تھیوݨی ہے۔ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس سرفراز ڈوگر دی عدالت دے وچ۔ ݙیکھو اوں کیس the کیا بݨدے۔ ماضی وانگوں عدالتاں کوئی ریلیف ݙیندن یا ول نہ، اے آوݨ آلے وقت دے وچ پتہ لڳ ویسی۔ ایں توں علاوہ ملٹری ٹرائل کیس جیڑھا ہے، او وی جاری ہے، اوندی سماعت وی ہوسی، اوندا حال حویلہ تہاکوں شام دے ولاگ وچ ݙیسوں۔ ٻیا جیڑھی اہم ترین خبر ہے، او ہے وزیر اعظم شہباز شریف دی زیر صدارت کل جیڑھا کابینہ دا اجلاس تھیا ہا، اوندے وچ کابینہ کوں بریفنگ ݙتی ڳئی ہے۔ اوں بریفنگ وچ ݙسایا ڳئے کہ وزیر اعظم کوں سعودی ولی عہد محمد بن سلمان دا ہک خط موصول تھئے۔ خط دے وچ پٹرولیم مصنوعات دے بارے وچ جیڑھا مؤخر ادائیگی دا معاملہ ہے، اوں بارے وچ ݙسیا ڳئے۔ ولی عہد محمد بن سلمان تے سعودی قیادت دے مشکور ہیں۔ وزیر اعظم صاحب نے ڳالھ کیتی ہے کابینہ وچ، انہاں آکھیا جو سعودی عرب ہر مشکل گھڑی دے وچ پاکستان دے نال کھڑا تھیندے۔ تے وفاقی کابینہ کوں وفاقی وزارتیں تے ڈویژن وچ ای آفس دے استعمال دے اُتے وی بریفنگ ݙتی ڳئی ہے۔ کابینہ کوں ݙسایا ڳیا جو وفاقی حکومت دے تمام ڈویژنز دے وچ ای آفس دا استعمال جیڑھا ہے، او 98% تک پہنچ چکے۔ وفاقی حکومت دے 93 ڈویژناں دے وچ ای آفس دا نفاذ جیڑھا ہے، او 100% ہے۔ بین الوزارتی روابط دے حوالے نال وی 21 ڈویژناں دے وچ ای آفس دا نفاذ 100% تھی چکے۔ 176 اداریاں دے وچ ای آفس دا نفاذ مکمل کر گھدا ڳئے۔ بیرون ملک پاکستانی مشن وچ خدمات دی فراہمی سانگے وی نظام دی ڈیجیٹائزیشن کیتی ونڄے، وزیر اعظم صاحب نے ہدایت کیتی ہے۔ تے انہاں اے آکھیے جو ایں ڈیجیٹائزیشن نال بیرون ملک مقیم پاکستانیاں کوں خدمات دی فراہمی دے وچ آسانی تھیسی۔ وفاقی حکومت دی وزارتیں تے محکمیں دے وچ ای آفس دا نفاذ 20 مارچ تک مکمل کیتا ونڄے۔ وزیر اعظم صاحب نے اے ہدایت وی کل ݙے ݙتی ہے۔ ایں توں علاوہ چھوٹے موٹے فیصلے تھئن۔ کنونشن برائے سمندری قانون دے تحت بین الاقوامی قانونی معاہدے تے دستخط دی منظوری ݙتی ڳئی ہے۔ کامران جہانگیر کوں ایم ڈی نیشنل بک فاؤنڈیشن دی تعیناتی دی منظوری کر ݙتی ڳئی ہے۔ ایں توں علاوہ وی ڈاکٹر شاہد اسلم مرزا ایم ڈی کورنگی فشریز ہاربر اتھارٹی تعینات تھی ڳئے، انہاں دی وی منظوری ݙے ݙتی ڳئی ہے۔ ایں توں علاوہ اقتصادی رابطہ کمیٹی دے 14 فروری دے اجلاس اچ گھدے ڳئے فیصلیاں دی توثیق کیتی ڳئی ہے۔ کابینہ کمیٹی برائے لیجسلیٹو کیسز دے 17 فروری دے اجلاس دے وچ جڑے فیصلے کیتے ڳئے ہن، وفاقی کابینہ نے انہاں فیصلیاں دی توثیق وی کر ݙتی ہے۔ اے جناب عالی وفاقی کابینہ دی ہک اہم خبر راجدھانی دے وچوں۔ ایں توں علاوہ جناب باقی پی ٹی I دے معاملات جڑا ہے او چلدے ودن، پیشین گوئیاں تھیندیاں پئن۔ پی ٹی I دے وچ جڑی آپسی لڑائی ہے او ودھݨ کار ہے، ݙینہوں ݙینہہ ودھدی پئی ہے۔ رات فیصل واوڈا جڑے اسٹیبلشمنٹ دے زیادہ قریب سمجھے ویندن تے او دعویٰ تاں خود کریندن کہ او پی ٹی I دے بانی پی ٹی I Imran Khan دے خیر خواہ ہن تے دوست ہن، تے او پارٹی چوں کڈھے ڳئے ہن، انہاں نے پارٹی خود نہیں چھوڑی۔ انہاں دا آکھݨ اے ہا کہ پی ٹی I دے پراݨے چہرے دا ہک ٻیا فارورڈ بلاک وی آندے۔ پی ٹی I ہک سمجھوتے دے تحت عمران خان کوں جیل اچ رکھݨ اچ کامیاب تھیندی آندی ہے۔ عمران خان مزید 8، 10 مہینے جیل اچ رہسن۔ اے وی انہاں نے ہک وت پیشین گوئی کیتی ہے۔ پہلے وی او پیشین گوئیاں ایں طرح دی کریندے رہ ویندن، ماہر سمجھے ویندن، اپݨے آپ کوں دعویٰ کریندن کہ او انہاں دے جڑا پیشین گوئیاں ہن او تقریباً سچ ثابت تھیندن۔ انہاں آکھیا جو نون لیگ حکومت دی ضمانتی جڑی ہے تحریک انصاف خود ہے۔ تحریک انصاف نون لیگ دی حکومت ختم نہیں تھیوݨ ݙیوݨ چاہندی تے او تے جڑی پی ٹی I دی موجودہ قیادت ہے او جماعت کوں دلدل اچ گھدی ویندی ہے۔ اے بانی پی ٹی I Imran Khan صاحب کوں اتھاں گھدی ویندن جتھاں واپسی ممکن ہی کوئی نہیں۔ میں ہݨ لا ہواں کہ آہدا پیاں جو ہݨ نہ کوئی دھرنا ہوسی تے نہ ہی کوئی نواں الائنس بݨسی۔ مولانا فضل الرحمان نال انہاں آکھیا جو میݙا احترام دا رشتہ ہے، مولانا اپݨی پارٹی واسطے تے تحریک چلیسن، شاید دھرنا وی ݙیون۔ او پی ٹی I نال ایں طرح دا کوئی الائنس یا احتجاج دا حصہ نہ بݨسن، از خود شاید او کرن۔ انہاں اے آکھیا جو پی ٹی I ہݨ بیساکھیاں دے اتے آ ڳئی ہے۔ ہݨ تحریک انصاف نال جڑا ہے کوئی الائنس مولانا دا ایں طرح دا نہیں بݨ سڳدا کہ او پی ٹی I نال رل کے کوئی احتجاج کرن۔ انہاں علی امین گنڈا پور دے اتے وی ڳالھیں کیتن جو پہلے علی امین گنڈا پور آکھیے جو 75 کروڑ روپے پارٹی کوں میں فنڈ ݙتے، پہلے میں پلاٹ ویچے تے ہݨ انہاں دا اے بیان آندا پئے کہ انہاں نے قرضہ گھدے۔ میں کہ انہیں الزامات دے تحت جڑا ہے نیب جڑا ہے او تحقیقات کریندی پئی ہے، تحقیقات کریندی ہے۔ اے سارے دے سارے کمپرومائز لوگ ہن جڑے ایں ٹائم پی ٹی I دے وچ موجود ہن۔ انہاں آکھیا جو جنید اکبر جڑا ہے او مخلص تے غیرت مند بندہ ہے۔ عمران خان کوں وی اپݨے لوگیں دی اصلیت دا پتہ ہے۔ انہاں آکھیا جو علی امین گنڈا پور وی میکوں زیادہ عرصہ نظر نہیں پیا آندے تے گوہر خان وی زیادہ عرصہ میکوں چیئرمین پی ٹی I دے عہدے تے تعینات نظر نہیں پئے آندے۔ انہاں آکھیا جو میں اے جڑیاں ڳالھیں کرینداں، ظاہر ہے جڑے لوگ غلط ہن تے میں انہاں دے غلطیاں کوں ایکسپوز کرینداں اور میں اے کریندا رہساں۔ انہاں آکھیا جو پاکستان تحریک انصاف دے جڑے پراݨے چہرے ہن، انہاں ہݨ کمر کس گھدی ہے تے ٻہوں جلدی جڑا ہے او ہک نواں forward block P T I دے وچ ݙیہدے پئن۔ پی ٹی I دے کئی دھڑے بݨسن۔ اے ڳالھیں او لوگ کریندے پئن جڑے پی ٹی I دا حصہ ہن کہیں زمانے دے وچ۔ اے ڳالھیں چلدیاں پئن جناب عالی۔ تے باقی خیر خبراں، حال حویلہ جیڑھا پالیٹکس دا ہوسی، سیاست دا ہوسی، او وی کریسوں۔ تے شہباز شریف صاحب جیڑھا ہے نا، ہفتے آلے ݙیہاڑ ویندے پئن دیرہ غازی خان، تحصیل کوٹ چھٹہ دے وچ۔ انہاں نے ہک عوامی اجتماع نال خطاب کرݨے۔ پہلے انہاں نے خطاب کرݨا جمعرات، یعنی کل، لیکن موسمی پیشین گوئی دی وجہ توں انہاں کوں اپݨا اے خطاب ہک ݙینہہ واسطے، بلکہ ݙو ݙینہہ واسطے موخر کرݨا پئے ڳئے۔ ہݨ چھݨ چھݨ آلے ݙیہاڑ جیڑھا ہے، اپݨا کوٹ چھٹہ، اتھاں او عوامی اجتماع نال خطاب کریسن۔ ایں حوالے نال اویس لغاری جیڑھا ہے اپݨا ویڈیو بیان وی جاری کیتے۔ اے ہن خیر خبراں سئیں۔ شام کوں ول ملسوں، شام تک ݙیو اجازتاں۔ ایں ولاگ کوں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تاں کمنٹ وی کیتی ونڄو، لائک we کیتی ونڄو تے ایکوں شیئر وی کیتی ونڄو۔ اگر اے ولاگ تساں ݙیہدے ٻیٹھو فیس بک تے، تے فیس بک تے وی شیئر the option موجود ہے۔ اگر اے ولاگ تساں ݙیہدے ٻیٹھے ہو ٹویٹر تے، یعنی ایکس دے اتے، تے ایکس دے اتے وی شیئر the option we موجود ہے تے ری پوسٹ the option we موجود ہے۔ رب سوہݨے دے حوالے۔